الحاء يا أبا عبد الله، الحاء حزنك لم يزل يتجددا، والسين سير الدمع فيك تجسدا، والياء يومك لاك يوم مثله، والنون نحرك صار مملكة. مهوال من رابطة مهاويل عباس الكفيل، المهوال الموفق حيدر الساري، استقبلوه وحيوه ببركة محمد وآل محمد. اخواني عندنا سالفة كلش حلوة وياكم. هذا محمد اللي هو عذرا من الأخ المهوال حيدر، هذا محمد حبيب الله. تدرون شو يقول؟ يقول إذا ذكر اسمي، يعني قلنا محمد صلى الله عليه وآله، ولم يصلى عليه فقد جفاني. تعرفون شنو الجفاء؟ يعني ما تردونه. فمن يذكر اسم محمد خلي أصواتنا تصير عالية شوية. اللهم صل على محمد. أحسنتم، بارك الله فيكم. بارك الله فيكم. الأخوة المعزون، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شئتمون نبتدي، اسمعونا صلاة تليق بمحمد وقمر العشيرة بالفضل العباس بأعلى أصواتكم. أنت تاريخك وفاء، أنت تاريخك وفا، والوفا بيك افتخر. أنت تاريخك وفا، أنت تاريخك وفا، والوفا بيك افتخر. ومن جمالك يا اخو زينب، ومن جمالك يا اخو زينب ماخذ شوية القمر. انت تاريخك وفا، والوفا بيك افتخر. ومن جمالك يا ابو فاضل ماخذ شوية القمر. انت يا الكلك وفا، انت يا الكلك مواقف صرت للخوة وعبر. وانت بس انت اللي يشبهك، وانت بس انت اللي يشبهك، ياهو مثلك بالبشر. من نجا صوب الشريعة، من نجا صوب الشريعة، موش عطشان من اجا الشملة بماي قصده، سمع عطشان النهر. اجا الشملة بماي قصده، سمع عطشان النهر. وجيت ارويه، وجيت ارويه، وجيت ارويه الشط من قصدي. جيت ارويه الشط من قصدي. حيهم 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 حيهم، بارك الله فيك. يا اخو زينب، يا اخو زينب نويت عليك اريد اشعر. يا اخو زينب نويت عليك اريد اشعر. اخوان احمد الله واديكم ردوا شوي لي ورا. يا اخو زينب نويت عليك اريد اشعر، بعدني ما قلت عباس ظل بيد القلم يحتر. يا اخو زينب نويت عليك اريد اشعر، بعدني ما قلت عباس ظل بيد القلم يحتر. ذكرت اسمك واسم زينب واحس حتى لو رخ كزبر. اسمك قد كبير، اسمك قد كبير وعد الله مبخوت. اوصفك قل لي بيمن والله ما اقدر، اوصفك قل لي بيمن والله ما اقدر. وترى قبل ابو فاضل وفا ما موجود، ترى قبل اخو زينب وفا ما موجود، ومن صار ابو فاضل باسمه يتبختر. اذا نحكي بشجاعه علي لو عباس، اذا نحكي بشجاعه علي لو عباس. ابو حامل حمى بجفه قلع خيبر، ابو حامل حمى بجفه قلع خيبر. الكافل واخوته صاروا درع لحسين، الكافل واخوته صاروا درع لحسين. ومن دخلوا الطف ظل الهوى يحتر، وما هم السهم عباس هم حسين، ما هم السهم عباس هم حسين. وسكينة البقت عالماي تتنطر، يا قادة الظل تقبل سيفه، يا قادة الظل. بارك الله فيكم أحبتي، وبارك في المهوال الموفق حيدر الساري على أدائه الرائع. إخواني كأنكم تعبتوا، أنا جاي أشوف أكو جماعة جاي يطلعون. إخوان هذه الليلة من أعظم.